اللہ فرمان کہ اقاموا الصلاة۔ اللہ سرا ایمان آروکانی و چہ اللہ پنت نصیحتاں زوروکاں مردمانی نشانی گڑا یکے نماز ہے۔ نماز پائبندی، پائبندی یعنی گوں چاگرد، گوں ماحول، گوں حالات۔ نماز تئی سرا مسلط ہے۔ نماز ترا ہر چیزے کہ نماز معاملات آ ترا خود بخود پرمائی، توئی پرمات نہ کنے۔ ترا وانگی ہیں، وانینگی ہیں، مسجد بندگی ہیں، امام دارگی ہیں، مؤذن دارگی ہیں، اذان دیگی ہیں، علم و تعلیم دیگی ہیں۔ ادھر کار ترا کنگی۔ ومن تزکی فانما یتزکی لنفسه۔ کسی کہ وتا پاک و پلگار زندگ داریت، تو وتا وتا پاک و پلگار کن۔ وتا قیامت روچ کہ بی گڑا وتا زانت، وتا شر گندیت، شر زانت کہ اے منی پاکیزگی ءِ انجام و عاقبت ءَ پہ من چہ خیری ما۔ و الی اللہ المصیر۔ برتر اللہ گورا۔ یلہ ءَ دا۔ بلے یلہ ءَ، بلے روان ءَ، ہمودا روان ءَ کہ ترا روگی ءَ، یعنی اللہ ءِ دربار ءَ پہ حساب و کتاب ءِ خاطر روگ ءَ۔ انک کادح الی ربک کدحا، کپان، لیٹان، پادایان، گم کنان، وشی حاصل کنان، کسان بوان، ورنا بوان، ٹیبور، مزن، جوان، پیر، مرد، ہمیشہ روگ ءَ تئی سفر۔ اللہ اکبر۔ الی اللہ المصیر۔ و اللہ شمارا عقل داتا، فکر داتا، شعور داتا، او انسان۔ وما یستوی الاعمی والبصیر، برابر نہ بنت کور و چمپچ یک وڑا۔ زندے تہا آیانی جفا، آیانی ڈبہ، آیانی ذمہ واری، آیانی کنش یک نہ، برابر نہ بنت۔ ولا الظلمات ولا النور، و ہمے پیما برابر نہ بنت تہاری و روشنائی۔ یک پیم نہ، ارزشش یکی نہیں۔ ولا الظل ولا الحرور، ہمے پیما برابر نہ ساہگ و تبد، لواڑ برابر نہ۔ گڑا وما یستوی الاحیاء ولا الاموات، ہمے پیما مردگ و زندگی برابر نہ۔ آ امیدی و توقعی کہ مردم ارا چہ زندگی نہ بی، چہ مرتگی نہ نیستی، چہ آ مرتگی نہ نیستی، بلے چہ ہما پیرے و بتے و چیزے کہ نسلی گمراہی سبب بوتا، چہ آئی ہستی۔ ان اللہ یسمع من یشاء وما انت بمسمع من فی القبور۔ ہر کسا کہ اللہ بلوٹی، آئی گوشاں پچ کن، حق خبر روت، آئی گوشا کپی۔ وما انت بمسمع من فی القبور، و آ کہ قبرانی تہا وپتا و کپتگن، تو ہچی آیاں گوش دارائینت نہ کن۔ ہاں، ان اللہ یسمع من یشاء۔ اگر اللہ بلوٹی، تئی توارے تا آیاں بروت، تئی سلامے تا آیاں بروت، تئی دعائے تا آیاں بروت، اللہ ءِ لوٹگ ءِ سرا ایں، تئی کرامات نہ ایں۔ ان انت الا نذیر، یا رسول صلی اللہ علیہ وسلم، تئی بستار و مقام ایوکا ہمے یکیں ہبریں کہ تو اللہ ءِ گورا توار برجنوک و ڈہ دیوک ئے۔ زرتش و شر، نہ زرتش خراب۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم قیصرا ہمے پیغام دیم دات، کسرایا ہمے پیغام دیم دات، نہ زرتش، پہ جنگا پاد اہتن۔ کجا؟ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمان کو کہ هلك كسرى، کسرا ختم بو، نو دگہ کسرا پاد نہ۔ هلك قيصر، قیصر ہم اللہ ختم کو، نو دگہ قیصر پاد نہ۔